زخبركم سمعتنا شدشتن فران كوين لهم لتحصى زينا أغرب لكم. أما حدار زوبا سميناوي كيح بحرية مدبات لمعات زتوكرة سمينار راب كتما بازا كايدو. عالماوي معالتي مكل خال عصو أب سرجقات تذكرة. أب موزامبيك حدش بوبلاوي معبل توسخي كساراتات يصعب الله. بريزيدنتات روسيان سمين كوريان تاريخ وزتا كايدوم. تركي كاب روسيا نزعد دقتو S-400 صار ميسايل كاب بزمت صورح حملة كتركوبايا. أغرب زينا يوناس أبراهام زرزرات يغسل. أم حدر زوبا سميناوي كيح بحري بريغادير جنرال تخلى لبسون مدبات لمعات كل تشحن 19 كينون بزملكات زا حلف السوني عسران كل تنميازيا مس نبرتن سرحتنياتاتن كتما باس عزتيو نهلو كنتات هاجرنا نتوتي نزلو مدبات لمعاتن بزملكات زرزراو مبره زهابه بريغادير جنرال تخلى زي سلاسل زلون آب مساي كتكبر وزوتانن مدبات لمعات أكارن مقصلتان نايت محبراو فتحن منقاس كتكبر سنح امامات مخانو قليسوهم أب زحلفن أي ناتنت عمتات ببصلاتو استسالة تسرحتن قسقاسن وصيتو أباي تاير كمزلو تقيسو سمورن سطمن بهل عاينتن أفراينتن اتوساني روحي مخانو قريسو تساتفتي بقدوم زي سلاسل زلون بحجز وطنن مدبات لمعاتن معوات سعرتاتهم كزايد مخانهم بمتكاس أب قلق كفال كتما باц عزره حصرت قرب مايك ولا حتى كوهابو تلابيوم عسران حمشتن ميازي علماوي معالتي مكل خال حمام عصو بدرجة زوبا مأكل عصو ناب زيرو نمورات تبقي سلخو سعبوني بزبل تيما بقدمة مال الربع أب سرجة تذكرة أبتي مدب أب جنفر منيسر تعنا حلافي مكتزار حمام عصو آتو مدلس قبر يسوس أبز اسمعو قال زوا ماكل أقدمو كم عصاوي بوتا يقصر كم زي نبره أبش هنش عتميت عن شمونتن بملك لبدا مستر إجنا هلاونت نايتي حمام التسعب تانتو كم ترقاقزي باستخايد حيال سعر الدماء أب كده تشان عصر تشمونتن ملكفت نايت حمام ناب 0.4 ميتاويت كم زورده قليسو بدرجة علم أب كل تشحن 30 إيرترا تركبن أستا 35 هجرات عصو كتفهم مدوتي وكم زلوت جلس أعطو مدلس نزين متكبارن تشتون مسمارن حزبن مشاركتن متحببارن كعززو أزخخيرو حمام عصو بزيكاتي تعناوي بدهوتاتو كبيت كتباوي سمبراتون كم زقدف زقلسك على جنفر منيسر تعنا زوا ماكل نمتفو إيرترا نمتفو عتيقا كابستل على حجرات بمخانا كساب حجا مزجيباتون زل عوت نابزل على درجان مدياب نفس وكف زيغان زمت ممرحيتات تقتلو إجامو كحيل أزخخيرو حمام عصو زس عبو موتن أب حبرة سب زوردو كتباون محبراون سمبراتن قليل كم زي كون استغاسي أما حدر نوس زوبا سرجقا أتو كفل ماريام قبر مسكال بقدو حمام عصون حوارو نمتفا من يسرتعنا عبيت مربات حنسيسو نتفتاتو بعد معي سلاسل كم زلو قريسوم بمسرة سبسابات عالماوي ودبتعنا أب كل تشان 13 لعلميتن 9 مليون سبات بعاسو كم سلخفو 7 ميتاوي تكباتهم هسانات زخونو 584 شح سبات كم زموتو 9 ميتاوي كابتوم زموتو دما تحت سارة كابزر كبا حقرات أفريقيا مخانهم يكلاز محبر المعت جرادين نوصب عرزا بأبالات السلاسل نتفتات نمدنفع قرب حملتن فرتات النمعبايز على مركب بعسران حد الميازيا كايدو أبتي أبالات محبر أبالات بيت صفت الرشال من محدار نوصبان استرخوا بالعاقبة أبومبر محبراتو عند مسكال تكابو نتفتات محبرن بدهوتات نزملكت سفيح سبصاب لحر مقراب أبالات محبر بجزياوي حسرتات كي تسناخلو أتوتهم نمعباين محبرهم نمعبالن كسرحو أزخاخيرو أما حضر نصب عرزات رؤسهم كيف لماريام بقدو علامة مقامة محبر حرستوت بطر نفط لباتهم زي سمع له بايتان متتحن
ብርኩት ምህርቲ ንኸሓፍሱ ብውድብ መገዲ ንኽሰርሑን ምዃኑ ጠቒሱ ምምሕዳር ምስ ቤት ጽሕፈት ሕርሻ ብምትሕብባር ንምድጋፉ ከም ዝሰርሕ ኣረጋጊጹ ኣብ መወዳእታ ክኢላ ልምዓት ኣሕምልትን ፍረታትን ኣብቲ ንኡስ ዞባ መንእሰይ ዮሃንስ ዮሴፍ ኣፍልጦን ንቕሓትን ኣባላት ማሕበር ዘዕቢ ሞያዊ ኣስተምህሮ ሂቦ ኣብ 2011 ብ15 ኣባላት ኣብ ትሕቲ ጽላል ሚኒስትሪ ሕርሻ ዝተመስረተ ማሕበራት ልምዓት ተጀራዲ ንኡስ ዞባ ዓረዛ ኣብ ዝዋን እዚ ኣስታት 140 ሄክታር ዘልምዑ 78 ኣባላት ይጠርነፍ መንግስቲ ሞዛምቢክ ኣብ ሰሜናዊ ሸነኽ ሃገሩ ተኸሲቱ ብዘሎ ሓድሽ ህቦብላዊ ማዕበል ክስዕብ ንዝኽእል ኩለ መዳያዊ ክሳራታት ንምግታእ ስጉምትታት ክወስድ ጀሚሩ መሰረት ሓበሬታ ሰብ መዝት ሃገር ኣብቲ ከባቢ ዝርከባ ብርክት ዝበላ ኣብያተ ትምህርቲ ንግዜ ክዕፀዋ ተወሲኑ ኣሎ ብዘይካዚ ብኽሊ ኣየር ናይቲ ከባቢ ዝካየድ በረራታት እውን ከም እተቋረፀ እቶም ሰብ መዚ በተወሳኺ ሓቢሮም በቲ ብርቱዕ ንፋስን ዝናብን ዘሰነዮ ባህርያዊ ሓደጋ ኣስታት 700,000 ሰባት በኣሉታ ክጽለዉ ከም ዝኽእሉ ዝኣመቱ ክኢላታት ሜትሮሎጂ ህዝቢ ብኣግኡ ናብ ውሑስ ከባቢታት ክግዕዝ ኣተሓሳሲቦም እቲ ሓደጋ ናብ ካልእ ከባቢታት ሞዛምቢክ ክልሕም ከም ዝኽእል እውን እቶም ክኢላታት ግምታቶም ይህቦም ኣብ መፋርቕ ናይ ዝወርሒ እዚ ኣብ ሞዛምቢክ ብፍላይ ኣብ ዞባ ደቡብ ኣፍሪካ ድማ ብፍላይ ብዘጋጠመ ህቦብላ ማዕበል ዲኢዳይ ልዕሊ 1,000 ሰባት ከም ዝሞቱ ኣማኢት ከዓ ዳሃዮም ከም ዝጠፍአ ጸብጻባት ይገልጹ በቲ ህቦብላዊ ማዕበል ቢልዮናት ዶላር ቁጠባዊ ክሳራ ከም ዝወረደ ዝጠቕሱቶም ጸብጻባት እዚ ሓድሽ ተመሳሳሊ ሓደጋ ነቲ ክሳራታት ከዛይዶ ከም ዝኽእል ኣሚቶም ሳዕቤናት ክሊማዊ ለውጢ ኣብ ዞባ ደቡባዊ ኣፍሪካ ዝያዳ ካልእ ከባቢታት ጎሊሑ ይርአ ከም ዘሎ ክኢላታት ኣከባቢ ይገልጹ ፕሬዚደንት ሩስያ ቭላድሚር ፑቲንን መራሒ ሰሜን ኮርያ ኪም ጆንግ ኡንን ኣብ ምዕዛዝ ክልታዊ ዝምድናታትን ሽርክነታዊ ምትሕግጋዝን ዘተኮረ ታሪኻዊ ዘተ ኣካይዶም ኣብቲ ትማሊ 25 ሚያዝያ ኣብ ምብራቃዊ ሸነኽ ሩስያ ብትርከብ ደሴት ራስኪ ዝተኻየደ ብዓይነቱ ናይ ፈለማ ርክቦም ፕሬዚደንታት ፑቲንን ኡንንን ዝምድንኦም ናብ ዝለዓለ ደረጃ ምትሕግጋዝ ንምዕባል ቃል ከም ዝኣተዉ ማዕከናት ዜና ዓለም ኣቃሊሐን ጉዳይ ሓውሲ ደሴት ኮርያን ምምዕባል ክልታዊ ዝምድናታት እውን ካብ ቀንዲ ኣጀንዳታት ናይቲ ርክብ ምንባሮም ተፈሊጦ ፕሬዚደንት ፑቲን ኣገዳስነት ምቕጻል ናይቲ ኣብ መንጎ ኣሜሪካን ሰሜን ኮርያን ዝተጀመረ ዲፕሎማስያዊ ጻዕሪ ብምጥቃስ ሰሜን ኮርያ ኒኩሌሳዊ መደባታ ከተቋርጾ እንተኾይና ግና ጸጥታዊ ውሕስነት ክወሃቦ ከም ዝግባእ ኣብቲ ርክብ ኣተሓሳሲቦ ርክብ ፕሬዚደንታት ፑቲንን ኡንን ሩስያ ቅሉላዊ ሓውሲ ደሴት ኮርያ ምህዳእ ኣበርክቶ ክህልዋ ባይታ ክጣጣሕ ከም ዝኽእል ግምታት ኣሎ ብቅድሚ ትማሊ 24 ሚያዝያ ዕጡቃት ጉጅለታት ኣብ ዝቆጻጸሮ ሰሜናዊ ምዕራብ ሶርያ ብዝተኻየደ መጥቃዕቲ ቦምብ ብውሕዱ 17 ሰባት ተቐቲሎም በቲ መጥቃዕቲ 27 ከም ዝቆሰሉ ዝገልጹ ናይ ቀረባ ተዓዘብቲ ኣብ ትሕቲ ቅርጺ ከቢድ ዕንወት ከም ዝወረደ እውን ገሊጾም ሓላፍነት ናይቲ መጥቃዕቲ ዝወሰደ ኣካል እኳ እንተዘየለ ዕጡቃት ወገናት ግና ንሩስያን ቱርክን ይወቕሱ ምህላዎም ተቓሊሑ ይኹን እምበር እተን ሃገራት ብዛዕባ እቲ መጥቃዕቲ ዝሃብኦ መግለጺ የልቦን ሰፊሕ ከባቢታት ሶርያ ካብ ህላዌ ዕጡቃት ወገናት ናጻ ከም ዝኾነ እኳ ይግለጽ እንተሎ እቶም ዕጡቃት ኣብ ዝንቀሳቐስሉ ገለ ከባቢታት ግን ጸጥታዊ ወጥሪ ሰፊኑ ከም ዘሎ ምስ ኩነታት ሃገር ቅርበት ዘለዎም ወገናት ይገልጹ ሩስያ ንቱርኪ ዝሸጠትላ ኤስ-400 ዝተባህለ ጸረ ሚሳይል ካብ ዝመጽእ ወርሒ ሚያዝያ ክትርከቦ ምዃና ኣፍሊጣ መሰረት ኣብ መንጎ ክልቲአተን ሃገራት ተበጽሐ ውዕል እቲ ኣስታት 6 ቢልዮን ዶላር ዝዋግኡ ዝተረቐቐ ኣጽዋር ካብ 2019 ክሳብ 2020 ንቱርኪ ክርከብ እዩ ተግባራውነት ናይቲ ስምምዕ ኣብ መንጎ ኣሜሪካን ቱርክን ተፈጢሩ ዘሎ ዘይምቅዳው መሊሱ ክዕግርጎ ከም ዝኽእል ወተሃደራውያን ተንተንቲ ይእምቱ ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ቱርክ ነቲ ኣጽዋር ምስ እትርከቦ ክሸጠላ ወጢኑ ዝጸንሐ ኤፍ-35 ዝዓይነተን ዘመናውያን ነፈርቲ ውግእ ከም ዘቋርጾ ምጥንቃቑ ይፍለጥ ብዘይካዚ ኣሜሪካ ኣብ ልዕሊ ቱርኪ እገዳ ክተጸንዕ ከም እትኽእል ኣሚታላ ይኹን እምበር ቱርኪ እቲ ኣጽዋር ወተሃደራዊ ዓቕማ ካብ ምድንፋዕ ሓሊፉ ንኣሜሪካ ስጋት ከም ዘይኮነ ብምጥቃስ ኣብ እዋኑ ክትርከቦ ምዃና ክትገለጽ ጸኒሓላ
أمريكا قدمت أسوار نشمتات تشاينا هندن كم تقاومت سبسبات يقلصو اتي سر ميسايل لعلي 400 كيلومتر رحيقو نزلو إلا ما كوكع زقل سراغ استراتيجيكاوي أسوار مخانيو سكلاز زخبركم سمعتنا ذينا قدمين فتسعم أرستاتو كدق ملكم أما حدار زوبا سميناو كيح بحري أب مدبات لمعات زتوكور سمينار أب كتما باتس أكايدو عالماوي معالتي مكل خال عصو أب سرجقا تذكرا أب موزامبيك حدش هبوبلاوي معبل توسخي كسارا يسعب الله بريزيدنت روسيان سمين كوريان تاريخ وزته أكايدوم تركي كاب روسيان زعدقتو اس 400 صري ميسايل كاب زمصور حمله كتركبوا زينا أبدي فتصم